Premier match ديال الجروب ديما ماشي سهل بحال tous les matchs اللي بداو. الحمد لله بدينا الاخرين باش جوستومون نفيقوا ونعرفوا ملي هاد الكومبيتيسيون ما غاديش تكون سهله. دخلنا avec un bon état d'esprit, فتشنا نمشيو نماركيو rapidement, on a des occasions, des situations ضيعنا شويه. في un coup de pied arrêté ماركينا البوت الاول اللي خلانا جوستومون نتيقوا نبقاو في لو بلان دو جو ديالنا. En deuxième mi-temps دخلنا c'était difficile physiquement مع الرطوبه, الدراري كانوا un peu en retrait بالحق الحمد لله. Après ils ont eu le petit temps d'adaptation ملي دخلوا باش يماركيو الثاني. ملي ماركينا الثاني الماتش تبدل ومع الحمراء عاونتنا حتى هي باش نجيريو هذا لو ماتش وجرينا جو بونس comme une grande équipe. Je pense que ما عندهمش beaucoup d'occasions, je sais même pas s'ils en ont une nette à part peut-être un coup de pied arrêté. Donc voilà, c'est bien باش ندخلوا في la compétition باش نتيقوا باش نعرفوا شنو كيستنانا. مازال ما درنا والو بحال اللي قلت on va y aller match après match. دابا سالينا مع هذا الماتش وغنفكروا الماتش ديال الكونغو اللي غيجي. ملي كتشوف الماتش ديالو مع الصاد مع لوميديتي فورسيمون غتخاف من الماتش ديال 14h. D'ailleurs c'est difficile pour les joueurs, je comprends pas comment on peut jouer à cette heure-là pour le tournoi, pour l'image de notre football, mais on va s'adapter, on n'a pas le choix. Mais je suis très content aujourd'hui de l'Aaba, l'Idorlo aussi. Voilà, c'est bien. شوف قلنا دابا عام كنوجدوا لعبنا في كوت ديفوار, لعبنا في تنزانيا مره اخرى, لعبنا في جنوب افريقيا. درنا دي ماتش باش نتعلموا بهذا الشيء. عارفين ملي tu te bats contre l'équipe adverse mais tu te bats aussi contre les conditions climatiques et jouer هيدا خصك تعرف تجيري لي طون فور لي طون فيبل. alors bien sûr ملي كتكون مور التلفازه كتقول علاش ما كيمشوش لعندهم, علاش كيخليوهم يتيقوا, بالحق حنا عارفين اش كنديروا. ça va être un tournoi اللي غيتلعب باش دير غيتلعب في la gestion des temps forts des temps faibles ou les changements. الحمد لله اليوم عندنا un bon, شفتوا لو بون لي تخال لي 5 وشفتوا اللي خليت كتشوف صيباري ما دخل, ريتشاردسون ما دخلش, تيسودالي ما دخلش, يحيى الله ما كانش, بوفال الصباح مريض هذا الصباح وكان راجل جا قال لي ماشي 100% ما نقدرش نبدا. عندنا دي مونيسيون, عندي une belle équipe, عارفين شنو باغيين. لا روسيت غتكون هي هذه, ولا بغينا نمشيو بعيد ولا بغينا نديوها ان شاء الله va falloir rester concentré, نتادابتاو, نعرفوا نجيريو. ولوميليتي كنقولها خصنا نحترموا اي فرقه, اي ماتش ما غاديش يكون سهل وخصنا نساو دابا هذا الماتش باش نكونسونطراو في الماتش اللي جاي. ce sera un autre scénario ان شاء الله. on est concentré. j'ai dit حنا on est en mission ici, on a un statut, on a attendu. الدراري عارفينها باغين après كتبقى كره. donc حنا on a les pieds sur terre كنعرفوا مشينا. on a respecté la Tanzanie اليوم, on a accepté de temps en temps de pas avoir le ballon, de temps en temps de l'avoir. on a, je pense, bien géré, mais on est à l'abri de rien. خصنا نبقاو concentré vraiment, خصنا نخرجوا mais tout ce qui est extérieur, de l'euphorie, de tout ce qu'il y a. Je sais que cette équipe elle génère beaucoup d'espoir في البلاد وبغينا نفرحوهم. mais la compétition va être très longue, on va avoir besoin de tout le monde. هادشي اللي قلت في الفيستير في الاخر, غنحتاجوا اي واحد ان شاء الله. غير ما نكونوش عندنا لي بليسي بزاف, تكون عندنا الفرقه كامله. اللي شفتوا اليوم لا ديفونس ملي كتشوف مع امرابات رجعوا له ساتور, رجعت الفرقه ديال لا كوب دي موند. الناس ما حطوناش قيمه, لعبنا بزاف ديال لي ماتش سون امرابات سون ميليو دو تيران مع وناحي. ملي كان اللعابه ومع لو بون دابا on voit une autre équipe, on voit l'équipe du mondial, mais on n'a rien fait. franchement vous me connaissez, انا غادي match après match ان شاء الله. دابا الحمد لله on est content, on n'a rien fait, on continue à travailler. لا rien de particulier, on est sur notre plan, كنعرفوا واش كنديروا. à la mi-temps هما عارفين on a fait le plus dur, mais il fallait ما كانش خصنا تكون عندنا la perte de concentration بحال شفنا في لي ماتش. علاش عاونونا نلعبوا الاخرين؟ باسكو شفنا ملي en deuxième mi-temps souvent كاين une perte de concentration d'un adversaire. البارح l'Afrique du Sud en deuxième mi-temps طاحت, كان بزاف les équipes في deuxième mi-temps تصايدوا. Donc ça nous a donné de quoi réfléchir, à dire qu'il fallait être vraiment concentré. La moindre erreur elle peut être punie avec ce genre de climat, et on est resté concentré, on a su faire le dos rond. ونستناو le deuxième but اللي جا. والصراحه عندي un staff ماشي غير رشيد, غريب. عندي les préparateurs physiques خدموا مزيان, عندنا un staff médical magnifique, l'entraîneur ديال جويل. احنا عائله, on a réussi à créer ça dans le staff. Et comme j'ai dit, les joueurs, on va avoir besoin de tout le monde.
ولا بغينا نحيدوا هاد لا ماليديكسيون اللي عندنا في لا كوب d'Afrique, faudra qu'on soit unis. Faudra qu'on soit غنعاودها l'humilité, il faut pas s'enflammer. À chaque match, on peut revenir vite les pieds sur terre. On va souffrir, faire de la compétition, on va souffrir. Mais on va donner le maximum. Je veux donner une belle image de notre équipe, de montrer qu'au mondial, on était une grande équipe et qu'on reste une grande équipe, Inch'Allah. Yes, you have pressure, of course. You know, when you are in the fourth team, best on the world, everybody is waiting to you, is waiting a performance. And in your country, the first, after in Africa, everybody want to play against Morocco. We know that. We need to fight. We need to accept that. You need to live with that. But with humility is very important. You respect every team. And you work hard for, inshallah. You try to do your best for you win this AFCON, inshallah. لا احنا غاديين احنا ديما كنقولها عندنا فرقه وني دي كومبيتيتور وما كانش شي فرقه اللي جات لا كوب دافريك باش ما ديهاش بالحق تقولها بفمك تبغيها حاجه التيران حاجه اخرى وكنعرف ملي ما درنا والو اليوم بيان سور درنا الخدمه ديالنا دو فاسون كاين شي ناس اللي يقولوا سي نورمال المغرب اللي يربح اليوم كنقبلوها مي بحال اللي قلت لك اي ماتش غيكون عنده السيناريو ديالو غنتعذبوا غنعاودها بغينا نخرجوا من هاد لابول بعدا ومن بعد غيكون لي ماتش اليمينيسيون ديريكت اللي غيكون ان اوت ستيل بحال ملي كيقولوا الكره ما بقاتش فرقه صغيره عندهم الصح كانت فرقه صغيره حنا بينا في كوب دي موند ما كانش فرقه صغيره وخصك تحترم اي فرقه وغنبقاو في هذا الشيء وديما غتشوفوا سي با د لا فوس موديستي سي الكره تبدلت اي فرقه دابا عندهم دي زونترينور دو نيفو عندهم دراري كيلعبوا في الاوروب عندك دراري اللي كيتفورميو وعندك شفتي دابا لي تيران عندك لي زاربيترو او نيفو كبرت الكره il faut respecter tout ça on va dans cet état d'esprit le plus important aujourd'hui باش نسالو هي الربح حنا غاديين دابا خصنا نريكوبيريو باش نكونوا موجودين في الماتش الثاني ان شاء الله اول حاجه عطات الله حسب اون دولور او كوادريسيبس دابا شي 5 ايام كان يقدر يبدا الصراحه كان يقدر يبدا بالحق شفتو مع لو شوا اللي درت مع مزراوي سيتي ان باري وملي جبت شيبي الصراحه كتعرفوني ملي كنجيب واحد كنثق فيه دونك في الاخر باش تلعب على الصحه ديال عطات الله ولا كنت دخلته ماشي 100% بحال اللي ما كنثق في شيبي وكنقولها كاين دراري كيستاهلوا ملي كيستاهلوا خدم مزيان محمد الصراحه ملي جا بحال كيفكرني في عطات الله ملي جا في لا كوب دي موند ما حشمش عنده الثقه حطيت له ما ردليش التوني اليوم والحمد لله كترجع في لا كونكورونس اللي بغينا دابا يحيى ان شاء الله غيرجع واش دابا غيبدا الماتش الثاني غنشوفوا بالحق مزيانه لينا سي تري بيان جو تري كونطون باسكو ما كانش ساهل سي كوم بوفال الصباح كان غيبدا لي دو ما بداوش دخلنا دو جوار سا فيت سا لا كلي ديال لا كومبيتيسيون خصنا غنحتاجوا اي واحد لا ما ديما غندابز على ما كنفهمش انا ديك جو اوفونسيف جو ديفونسيف جو ملي عندنا الكره بيان سور بغينا نكونوا اوفونسيف بغينا نماركيو البيوت بحال الكره ديما كنقولها هي دو فاز ملي ما عندكش كره ملي عندك الكره خصك حنا عندنا لو بلان دو جو ديالنا من عام دابا كنخدم مع الدراري عارفين شنو كيديروا ملي عندنا الكره كنعرفوا شنو نديروا ملي ما عندناش كنعرفوا شنو نديروا مره ما كيخلوناش الكره ولا ما نقدروش نشبروا الكره كنادابطاو اللي مهم هي لو بلان دو جو لي كلير اللي مهم اللي عندي دابا زايد يمكن هي لي شونجمون اليوم اون ا دي اوبسيون دي فري اوبسيون اللي ما كتخليش واحد اللي في التيران يقدر يترخى عرف كاين لا كونكورونس وهذه مزيانه لينا